خدا سیب البشر لا عرش کا تنفد عمل کو او غلا کو چم چم جی پنج تن پو نصیروں میں خدا ضرب و عجم ہے دکھ سے ہے ولم یولت اشینا پن اس کے کھن پو امی علی سون سے خان ذات و سر سے کبھی وہ بہشتی میں وجہ کیوں سے اے زخم کو انی علی سون سے بہشتی ابو جهل تبرك شس في طلبة تشتري كنو تلق سيفا في كاجرنا بيكن بو امي علي سوسي تلق علي تشمبي انا الحفظ فيك درجة دي فاسي هلقا هيدر زي عالم اللي من فوق يلي سوسي هلقا